این زمین را ارج از عرش است. زنجیره گفتارهای طلایی اندر شناخت تاجیکان. اندیشه ها با تاجیکی، فارسی، دری راهی راست. از ادیبان جهانکشا و ناشناخته. اعتبار گذشتگان در آثار بزرگان جهان. این زمین را ارج از عرش است. بیاموز هرچند بیتوانیا، مگر خویشتن شاد گردانیا. این زمین را ارج از عرش است. شنونده عزیز، شما خوانش بدیعی را تحت عنوان داستان نازگل در پیشنهاد مؤلف جانبک اسراریان و کارگردان زبیدالله جان محمد میشنوید. داستان نازگل. سرتیز. آغاز گفتار 16. چون پیشتر اشاره کردم، حولیمان در بلندی قرار داشت با حجره زیبا و برهوا. پدرم با عمک‌هایم ایشان تیشه و ایشان یوسف و خواهرشان عمه رحیمه یکجا میزیستند. همشان شناخته گردوانه بودند. خاصه ایشان تیشه که چاوانداز مشهور منطقه بود. از این رو مهمان‌ها نیز خیلی زیاد می آمدند. بیشتر با اسب‌هایشان. چاواندازان نواحی کلاب و وادی وحش به زیارت چاواندازی نامی تیشه بر نمی گشتند. فلکسرایان و کیسه‌خوانان به ویژه گرگولی خانان محفل‌های ایشان را گرم می گرفتند. هرگاهی از شب و فراز و دو و جلوی اسمان قصه آغاز می شد، کوهدامن‌های سرتیز پیش چشمانم نمایان می گردید. و اگر از پیکارهای عوض و نورعلی و شرعلی سخن می رفت و پیکار و گشتنگریشان میدانهای طبیعی ساخت موضع در خاطر می آمد. فصل بهار از لاله خسک و سبزه قالین ملون را میمان سرتیز. واقعاً پادامنهای سرتیز با تلهای برجسته 3 سمت برای برگزاری سبقت‌های جوان مردان موافق بود. وقتی که با رئیس کمیته ورزش جهان پهلوان سید مومن رحیمов در ورزشگاه مرکزی مملکت واخوری داشتم، از سبقت خاطرمانش پرسان شدم. با پهلوان زیاد از کشورهای عالم گشتین گرفتم، عرض کرد جهان پهلوان. ولی 18 ینوری سال 1968 از یادم نمی رود. دامنکوی خواجه سرتیز بود. یکی از پهلوانان نامور افغان سعیدov میدانداری میکرد. دوره به نام او بود. آخران نماینده مشهور جاربقول دانه پهلوان را به تخت پشت انداخت. افغان پهلوان مرد قامت بلند و خوشرویی بود. من جوان را مقابلش انگیخته نقل میکند سید مومن رحیمov. چون بار دویم به یک پهلو پرتافتمش، تاقیه‌اش را به سرش گذاشت و با اشاره پیشش دعوتم کرد. شروع غوغای مردم با آسمان میپیچید. حرام حرام. داد و هنگام بلند شد. با آنها به اعتبار نداده از دستم گرفت و جانب کلانها، میز بزرگی که وظیفه‌داران ناحیه و صاحب معرکه می نشستند برد. در روبرویشان دستم را بالا برداشت. جهان پهلوان اندکی سکوت کرد و به من نگریست. در حقیقت آنها پهلوان و جوان مرد بودند. هرچند تحریکش دادن گفت پهلوان همیقه میزنند.
даври мо ба анҷом расид. ҳоло мебинем ки дар ҷаҳон ном мегирад. майдонро тарк кард ва то ҷое медонам дигар дар сабқатҳои расмӣ ба майдон набаромад. дар ҳақиқат паҳлавони тавоно буд. мисли Афғон Саидов зурашро дар майдон кам дидам. охири иқтибос аз Саид Муъмин Раҳимов. аз ҳамон овон унвони Хоҷа Сартез дар гӯшаи ёдҳои бачагии банда низ ҳақ шуд ва бисёр мехостам ки аз асрори ному дороии мавзӣ мавод дошта бошам. то ҷое ба ҳадаф расидам ва дар навиштаи сари вожаҳои маҳал баҳс доштам ва он бо номи ин заминро арҷ аз арш аст нашр шуд. дар иртибот ба навиштаҳои қаблӣ бори дигар хотиррасон мекунам ки ороними Хоҷа Сартез бояд ба дижи асосӣ сардиж ки дар Хоҷа Қайнар воқеъ аст дар пайвандӣ бошад. гумон меравад ки калимаи Сартез борҳо тағйир хӯрдааст ва мондааст дар шакле ки ба воқеият мувофиқат надорад. ҳеҷ имкон надоштааст кӯҳе бо паҳнои пурвусъат ки шаху теғаи тезеро шомил нест Сартез унвон бигирад. сухан аз мардуме меравад ки таърихи бисёр ҳазорсола дорад ва анъанаи намунавии номгузорӣ. дар ин маврид аз мушоҳида ва донишҳои сареҳ кор нагирад хоси мардуми тоҷик набувад. ба андешаи мо номи кӯҳ бевосита аз дижи болои теппа берун шудааст. аз диж сардиж ки ба маънои қалъаи асосӣ мебошад. ин ба мо асос медиҳад талқин намоем ки пойтахти кӯҳани шоҳони Хатлон дар гирдуванаи Носкул будааст ва хеле шӯҳратёр. қадами пеш ниҳода мебояд зикр кард ки ниёконамон номгузориро вобаста ба мавқеи ҷуғрофӣ ба сифати маҳал ва дору дарахтон раво медиданд, на бо унвони инсонҳо. агар деҳоте бо унвони Раҳмонбердӣ ва Каримбердӣ дар маҳал вуҷуд дорад, истисноист. нахуст ба сифату афрозаҳои Парвардигор дар иртибот ва мансуб ба мардуми омади турктабор аст ки зеҳнияту ҷаҳонбинишон аз мардуми мутамаддин тафриқа дошт. ва ҳазрати Хоҷа Сартез ном ниҳодани талҳои пушти ҳам хобида аз тахайюлоти шикифтангези мардум ва эҳтироми хоса ба гузаштаи пурнусрат ва ҷойҳои муқаддас будааст. ва ҳам дар салиқаи номгузорӣ ба ин бунёд монандиҳо дорем, мисли Сармайдону Сарчашма ва Сари Хосор. дар ин рав осори бостоншиносӣ собит мекунад ки коху қалъача ва қалъаҳо дар минтақа зиёд буданд ки дар вожаи калод низ вомонда, ҳамчуноне ки дар осори шифоҳии бошандагони мавзӣ дар шакли ҷонона раҷош калод боша мера, савғоти лабаш навод боша мера. тилисми Хоҷа Муъмин. биби Анургулам аз занҳои шарифи минтақа шинохта мешуданд. на танҳо бо осори азизону авлиёҳо ва каломи шариф дар пайвандӣ буд. чашми хат дошт ва дар баробари осори динӣ китобҳоеро мехонд ки аз тиби кӯҳан маълумот ба бор доштанд. мардуми гирдугӯша наздаш бо табобат меомаданд ва шифо низ меёфтанд. чуноне ки пештар зикр кардам, сабаби воқифиям аз ҳолашон мудом дар паҳлӯ ва ҳамроҳашон будану аз ҷараёни табобаташон мушоҳида бардоштан буд. мо ки ӯро бибиҷон мехондем, вале тамоми мардуми маҳаллот аз рӯи адабу иззат момаи биби унвонаш дода буданд. ҳамин бибиям ҳар субҳ пас аз намоз дуру дароз ба самте ки ҳазрати Хоҷа Муъмин воқеъ буд менигарист. воқеӣ буд ки аз авзои боду ҳавои имрӯзу фардои маҳал фол мегирифт. аз аҳволи Хоҷа Муъмин муқаррар мекард ки пагоҳ ё фардо чӣ ҳаводисеро метавон мунтазир шуд. паёмади абрҳои сиёҳи теғаи ҳазрати Хоҷа Муъмин ба борони шадид буд. дамидани сурхӣ ва соф будани фазои гирду пешаш кушодашавии ҳаво ва рӯзи офтобиро дошт. рӯшании нуқрафомаш дар шабҳои маҳтобӣ ишора ба гармии рӯзи дигар буд. борҳо медидам ки модарам ва ҳамсояҳо аз пешгӯии бибиям ё осуда мешуданд ё дар такудав меафтоданд. қиссаву ривоятҳои зиёде медонистам бибиям дар сарнавишти Хоҷа Муъмину бародаронаш. таъкид мекарданд ки Хоҷа Муъмин мӯъҷизаи Парвардигор аст ва тилисм дорад. он овон аз мӯъҷизаву тилисм чизе сарфам намерафтам. пас аз балоғат дарёфтам ки воқеият чунин аст. кони бузург ва захираи намакаш ба андозае аст ки тамоми сокинони сайёраро
در مدت 400 سال تأمین میکند. ولی آن زمان این رقم را نه من میدانستم و نه بیبی جانم. او از کلف و شخهای پرتهلکه، غارهای سحرناک و مرغزارهای خرم و فریبنده شکایت میکرد و در خود قول میدادم که هیچگاه به کوه نزدیک نخواهم شد. روایت ها را درباره کوه سحرناک بسیاری ها میدانستند و برابر بیبی جانم از دروازه بزرگ طلایی، یگانه جای وارد شوی به کوه بزرگ، قصه میکردند. و نیز قصه میکردند که این راهی هست به سوی بهشت، فقط برای آنهایی که کلید دروازه را پیدا کنند. ولی به دست آوردن کلید سخت و سنگین بوده است، چه که در دوری های دور پنهانش کردند. قسمتی تأکید میکردند که در چین است یا ماچین و پس آن یقین کردند که در خزینه یهودی هاست یا در دست امریکا. چه جای کرشمه تاجیکی که بر روایت ها باور میکردند به سان افسانه شیرین و زیبا. هنگامی به حیث آموزگار فعالیت داشتنم به طلسم خواجه مومن باوری حاصل کردم. همکارم باستانشناس مظفر عزیزов مرا برای کمک کردن به زن کاردان و صادق به گذشته خلق تاجیک، ارکنای غلامова و آشنایی با رفت حفریات باستانشناسی هلبوک دعوت کرد. این تابستان سال 1983 بود. خوشبختانه دانشمندان فرانسه برای مقرر کردن جایگاه و ارزش تاریخی هلبوک به دیدن یادگاری آمده بودند. آنها از نگاره ها و بازیافت های شهرستان و صنعت معماری هلبوک مفتون شدند. همان زمان مسئله همچون آثار شگرف تمدن جهانی به قید گرفتن شهرستان اصلی میانه به میان آمده بود. در همان آن نمیدانم با تشوش کی بود که آنها را به تماشای کوه نمک خواجه مومن بردند. پس از دیدن خزینه رایگان طبیعی انگشت حیرت میگزیدند. چشمه های جاری بلورینی نمک در پیش چشمانشان میشکافت و برف نوباریده را میماند. پلهای پروسعت نمک و خرمنهای نمک به سان توده برفها سر هر قدم میدانهای ارکتیکا را به خاطر می آورد. آنها شیفته و شیدان منظره های افسانوی شده بودند. خیلی غلطی بود که در تیکه های نچندان بزرگ زمین نمکزار دار و درختان قد کشیده محصول دست برزگران در سبزیش بود. برنگ خود را در عالم افسانه می دیدند مهمانان. اینچنین حالت به سیاح ونیزیایی مارکو پولو در عصر 12 رخ داده بود. او در کتابش از کوه نمک یادآور می شد و می نویسد که به سرزمینی رسیدیم که کوهی بزرگی نمک داشت و با حجم تا دنیا باقی به همه می رسد و نمک به حد فراوان است که ساکنان محل بی زحمت دست دراز می کنند و می گیرند و به غذا می اندازند. طبیعی است که دیدن منظره غلطی برای مارکو پولوی اروپایی افسانه عجیبی بود. معماران فرانسوی به هر گونه حدس می زدند و مصلحت می دادند. یکی می گفت که اگر فروش نمک را با پاکت های خرد برای شرکت های هواپیمایی براه اندازند می توان از مبلغ آن دیوارهای امارت های شهرک را طلا اندود کنند. همان آن در کردم در کجا نهان است اسرار کلید دروازه و طلسم خواجه مومن. و روایت دیگری شنیده بودم از سالارمرد تجربه اندوخته محمد سعید قربانوف که چشم خط داشت و هر چند مسلمانی کامل بود و تاریخ ملت به تفاوت نمی نمود. او با افتخار تأکید می کرد از جوانمردی و شجاعت حاکم ختلان شاهبال که در گنبد خواجه مومن خود را قربان کرد. بنا به نقل او شاهبال در محاصره می افتد و به بلندی کوه برآمده خود را از بالا می افکند. در همین اثنا کوه دو بلک می شود و غاصبان درک و پیک قهرمان را پیدا نمی کنند. یا می گویند که او در غضب با ضرب شمشیر کوه را دو بلک کرده از نظر دشمن غایب می شود. شنونده ارجمند، می شود از این روایت ها تاریخ جست و تاریخ دریافت نمود. نابود دیگر ارقام و اسناد و برابر آنها می شود خیلی خوب استفاده اش کرد. بله، بر این سال معجزه ها پنهان نمی مانند، به وسیله آشکار می شوند. چنانچه در باب خزانه بی‌نظیر طبیعی جغرافیدان های یونانی معلومات داشتند. از جمله پلینی از کوه نمک ختلان یاد می کند و به آب آکسی باختر آمیختن نمک سفید و سرخچه را تاکید می دارد.
انجام گفتار 16. شما خوانش بدیعی را تحت عنوان داستان ناسکول در پیشنهاد مؤلف جانی بک اسراران و کارگردان زبیدالله جان محمدов شنیدید.